قاعدہ نمبر 2، ای ای حمزہ یا زبر ای، حمزہ یا زیر ای، بی بی با یا زبر بی، با یا زیر بی، تی تی تا یا زبر تی، تا یا زیر تی، سی سی سا یا زبر سی، سا یا زیر سی، جی جی جیم یا زبر جی، جیم یا زیر جی، حی حی حا یا زبر حی، حا یا زیر حی، خی خی خا یا زبر خی، خا یا زیر خی، دی دی دال یا زبر دی، دال یا زیر دی، ذی ذی ذال یا زبر زی، ذال یا زیر زی، ری ری را یا زبر ری، را یا زیر ری، زی زی زا یا زبر زی، زا یا زیر زی، سی سی شین یا زبر شی، شین یا زیر سی، شی شی شین یا زبر شی، شین یا زیر شی، صی صی صاد یا زبر صی، صاد یا زیر صی، ضی ضی ضاد یا زبر ضی، ضاد یا زیر ضی، طی طی طا یا زبر طی، طا یا زیر طی، ضی ضی ضا یا زبر ضی، ضا یا زیر ضی، عی عی عین یا زبر عی، عین یا زیر عی غی غی غین یا زبر غی، غین یا زیر غی فی فی فا یا زبر فی، فا یا زیر فی طی طی قاف یا زبر قی، قاف یا زیر قی، کی کی کاف یا زبر کی، کاف یا زیر کی،